انو سوبی یک ایرانی وائس من یک راہ دا، من گوشدارگا ایرانی۔ مختصر گوشی گپا مختصر، چیشی جواب پدا ما الگ ٹیم بیت دے۔ سوال جواب آن نشست۔ یعنی گوشی کہ موٹر سائیکل، نو آ ایرانی موتور، موتور پرکشن، موتور لاٹری گوشی ملا گوشتا حرام ہے۔ سمجھتے نا؟ یک کیا را فائدہ ہی رسی ملا گوشی حرام ہے۔ حالانکہ یہ صاف جوا ہے، صاف جوا۔ قرآن ترا جوا چی منع کنگا ہے۔ صافیں جوا ہے، کوئی شک نیست۔ یک گاڑی موٹر سائیکل تو لاٹری کتا، 1000 مردم کے ٹکٹ زوریت۔ سنے گوشی اگر یکی اگر ٹکٹ نہ، اگر نہ کٹے گڑا آئی چی بو، آئی انچو تمن شو چی بو؟ یعنی آئی دلا جوا ہچی نہیں۔ نو آئی کہ کٹے، آئی ایشی ہما کہ گاڑی لاٹری کتا، آئی ایشی آ وشے کہ بزاں حرام خوری بی بی۔ نو پدا چیوشی ملا یک روچی منشیات گپا نہ جنا، چیے گپا نہ تو کہ کرے ما چون بکنا۔ ملا کمو منشیات خلاف کتا، کمو سود خلاف کتا۔ گوشی منی 45 سال عمر ہے، ملا دپا ما نوش کتا تو کہ کرے۔ کراچی گوشے شریں اسپتال اس ایران، بلکہ نہیں، برو کراچی تی علاج بکن۔ تو نوش کتا، عجیبی مردمی۔ ایران بلائیں بلائیں عالم کہ ہر موضوع سرا گپ جنن، ہر بارہ گپ جنن، سخنرانی کنن، کول ایرانیانی ہر بارہ سخنرانی کنن۔ قسم خدائے، قسم یا ما رب کہ آئی قبضہ منی جان، واللہ کہ علماء ایران گپ جسئی بارہ۔ سود بی بی، رشوت بی بی، منشیات بی بی، سمجھے نا؟ اور ایرون و تریاک بی بالکل گپ جتا۔ تئی گوش کرا، تئی گوشانی علاج بکن۔ اور اگر جوا حرام ہے، نون تو نندے و قرآن و حدیث خلاف روے، پمی گپے سرا عالمانی مخالفت روے کہ چچ جی گوشتا؟ یعنی عجیب و غریب۔ شریں نہ شریں، عجیب و غریبیں مطلب شی تئی سوچ۔ یہ غلط انت۔ سر عام تئی گپ، تئی ذہن، تئی دماغ غلط انت۔ ہرچ کاری شروع کنے ملا و شاہ حرام، تو کہ سود و ناجائز و جوا کنے، ظاہر ترا ملا و شاہ حرام۔ شریں گڑا ما چی بکناں؟ یہ حلال، حلالی کار کم کنت۔ حضرت ابن عباس سے کہہ رہے ہیں کہ یا ابن عباس، ما پوٹو بنائنی، مردمی، اشتری چیز، منی روزی ہمیشہ۔ گوشتے تو اللہ ءِ پشتا دروگ بندے۔ اللہ روزی بس صرف ہمیں کتا کہ تو انسانی شکل بہ بنائے، تو روح والا چیز بہ بنائے، ساداری چیز بہ بنائے، درخت تو بنائے کت نہ کنے، کوہ تو بنائے کت نہ کنے، بے روحیں چیز تو بنائے کت نہ کنے۔ دنیا تو کا تک ہزاروں سینری استاں، آرٹس استاں، تو کت نہ کنے، لازم زی روحیں چیز بہ بنائے نا۔ اللہ ءِ پشتا دروگ بندے۔ اے دنیا تو کا کمو دے کاروبار است، بچتگیں بس ہمیں تئی بچتگیں لاٹری پش کپ۔ بس لاٹری بس کاروبار ترا جت۔ یعنی عجیب و غریب، یعنی وتا چی بکپ، وتا چی پادا، کاؤ کی بور، راؤ کی برو۔ سمجھتے نا؟ تو مرچی دنیا بس انچوش انت کہ پورا ایشانا دینے گوما چڑ انت، یقین بکن۔ اصلی چڑ دینے گنت، کشن زہرا ملانی سرا۔ اصلی چڑ دینے گنت۔ تو یک شرابی ارشے شراب مور حرام ہے، نو قرآن و اللہ را گوشتگا، ملا را گوشی۔ تو اگر یکے را گوشے پلان کار، پلان دندا حرام ہے، نو اللہ را گوشتگا، ملا چکا کپی۔ لیکن یاد بدا، تو اگر ملا را گوشگا، ملا کئی گپ جتا، حقیقت کجا گپ سر بی، ترا معلوم انت۔ تی دل، تی جبین زان کہ تو اصل کجا گوشگ لوٹگا ہے، بلے ترا ہمت نہیں اودا گوشگا۔ تو ای چیز ترا تباہ کنا، یقین بکن، ای کار ہم مکن۔ تو گوشگ مقصد اشی عزیزان گرامی، صدقہ خیرات نہ کشگ وجہ چی؟ تباہی مچت، بربادی مچت۔ لہذا من تو بایدیں قرآن و حدیث سر عمل بکناں کہ منی تی نفع واسطہ اتکگن، منی تی فائدہ واسطہ اتکگن۔ اگر من تو سر عمل نہ کناں، گڑا دے کے عمل کن؟ صاف ظاہر عمل کنوک من تو و مسلمان منوک مومن، من تو عمل نہ کناں، کے عمل کن؟ تو ای چیز ضروری انت۔ حدیث توکا موجود انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عید روچا صدقہ بارہا مردمان ترغیب دات۔ رندا واجہ چارے جنین آدم کم دور نشتگتاں، آن تک منی آواز سر نہ بوتا، واجہ جنین آدمان نیمگا شت۔ تو واجہ اودا کہ شت، واجہ آناں نصیحت کو، آناں صدقہ حکم دات۔ فوعظ الناس وامرهم بالصدقہ، واجہ مردمانا واز کو، نصیحت کت، آنا صدقہ حکم دات۔ فقال ایها الناس تصدقوا، گوشتی او مردمان صدقہ بکشت۔ اے صدقہ کشگ ملائی کار نہیں، اللہ و اللہ رسول حکم بوتا اور قیامت تک حکم است انت۔ اے قیامت تک حکم موجود انت۔ ہمیں کہ مرچی مچ انتی صدقہ نکشی، باندا اللہ مکان غریبی پچیشی، مخلوق و صدقہ نکشن، زکاة تک نہ دے، مودیس تے وڑی مردم۔ واللہ ما وت دیستا۔ مسکتا بوتا، چھٹیاں اتکا، ادا جب تک بوتگی کسا را جست نہ کتا۔ نوں کہ چھٹتا، کٹتا، نوں لات کول بلوچانی، نوں گوشی کس صدقہ رمضان، کس زکاتی نہ کشی۔ سمجھتے نا؟ تو بری نہ کشت۔ تو اے روچ کایاں مردمانی سرا، یعنی بکش تاکہ اللہ ترا کسی محتاج مکن، ترا کہ استے ضرور بدے۔ ضروری نہیں کہ مردم صرف انتظار بکن کہ سال پورا بی من زکات دیں۔ ہنچو صدقہ بکش، تنخواہ گرگا صدقہ بکش۔ وتی تنخواہ توکا علماء کرام فرمائنا خمس بکش، یا کہ عشر بکش، نصف عشر بکش، یا زکات حساب بکش۔ خمس ہمیشیں کہ وتی مال، مطلب اشیں کہ پنچمی حصہ بکش۔ تو پنچمی حصہ وتی مال، یعنی کہ تو بکش، صدے توکا 20 روپی بنت۔ اگر تو عشر کشے، صدے توکا 10 روپی بنت۔ اگر تو نصف عشر کشے، صدے توکا 5 روپی بنت۔ اگر زکات حساب کشے، صدے توکا 2 روپی اشتانہ بنت۔ یعنی تو انداز بجن، تی تنخواہ چیچکیں، تو آئیے مطلب اشیں کہ یا خمس بکش، وتی زرن تقسیم پنچ بکن، یا کہ عشرے بکش، وتی زرن تقسیم 10 بکن، سمجھتے نا؟ یا کہ وتی زرن تقسیم 20 بکن، یا وتی زرن تقسیم 40 بکن۔ کم از کم ماہ پہ ماہ وتی تنخواہ چی، یہ تو وتی دکان ماہ حساب کتاب کنے، آخری یہ گپ تی ذہن نہ کہ من صدقے بھی بکشیں گوں، ما اللہ واسطہ بھی بکشیں گوں۔ تو خدا نخواستہ نتیجہ چی در کہ دکان بنی، آپ والا گاڑی ٹون ٹوئی مان و ہمیشہ چکر رگائیں۔ ما کدی سوچتا کہ آخر اللہ پاک دگہ نقصان بھی مئے سرا راہ دنت، دگہ تکلیف مئے سرا راہ دنت، مئے دست چیا رسیت؟ بلائیں جمتگیں دکان ستک، تئی دکان ٹیلے نہیں، گیسے نہیں، بلے کشا گون نہ گون ستک۔ ای انتظامیہ، ای ملک منا ترا چیز دم، من تو شر سہی، من تو شر زانا۔ سمجھتے نا؟ منا ترا شر معلومی کہ منا ترا پتہ چی رسی۔ تو اللہ صدقہ ماہ پہ ماہ بکشت، اللہ واسطہ بدیت۔ انو اگر تو چلے سرا تقسیم کنے زکات حسابا، ترا پدا سال پورا بی زکات دیگ بھی نہ توری۔ چہ تو عادی مردمی ہے۔ تو چونائی صدقہ کشوکی ہے، چونائی تو زکات دیوکی مردمی ہے، یعنی کہ صدقہ کشوکی ہے۔ تو وتی توکا عادت بہ بنائینت، وتی توکا یہ چیزاں عادت بکنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جنینانی نیمگا اتک۔ فمر علی النساء، جنین آدمانی واجہ، ہمودا کہ جنین آدم نشتگ ات ہمودا اتک۔ فقال